सुकून, जज्म। जिस हर्फ पर जज्म हो उसको पहले वाले हर्फ से मिलाकर पढ़ें। जज्म वाले हर्फ को साकिन कहते हैं। हमज़ है साकिन के पढ़ने में झटका होता है। नहनु, नून हा ज़बर नह, नून पेश नु, नहनु। हम सब। طغيان، طاغين पेश طغيا ज़बर या, طغيا नून दो पेश नून, طغيان। शरारत। أبصار، همزة با زبر أب، صاد ألف زبر صا، أبصا، أبصار. आँखें। يكذبون، يا بيشو كاف زال زبر كذال زير بي، يكذي باو بيشبو نون زبرنا، يكذبون. वो झूठ बोलते हैं। أرض، همزة را زبر أر، ضاد دو پیش ضم، أرض. زمین۔ برق، بارا زبر بر، قاف دو پیش ان، برق. बिजली। رعد، راعين زبر رع، دال دو پیش دن، رعد. गरज। رابحة، را زبر را، بازير بي، ربي، حتى زبر حت، رابحة. फायदा मंद हुई। أضاءت، همزة زبر أ، ضاد ألف زبر ضا، أضا، همزة تا زبر أت، أضاءت. रोशन कर दिया। أنؤمن، همزة زبر أ، نون همزة پیش نو، أنو، ميم زير مي، نون پیش نو، أنؤمن. क्या हम ईमान लाएं؟ والعصر، وولام زبر ول، عين صاد زبر عص، والعصر، را زير ري، والعصر. कसम